Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. I am Saad Khan and I am back with another video on the basic Tajweed course. This video is about lesson number 12. In this lesson, we will practice all the rules and concepts we have learned so far, such as qalqala, ikhfa, jazm, and so on and so forth. Here we should talk a little about the behavior of the alphabet Ra. If fatha or dhamma comes on Ra, the sound produces will be gruff or rough. And if kasra comes, then the sound of Ra will be soft. We will have to pay special attention to the word involving Ra. Let's begin. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. همزة نون فتحة أن تا فتحة أنت أنت همزة ها كسرة إه دال كسرة دي إهدي إهد با عين فتحة بع دال ضمة بعد بعد با طا فتحة بطء شين فتحة ش بطش بطش سين عين فتحة سع يا فتحة يا سعي سعي كاف نون ضمة كن تا ضمة كنت كنت لام سين فتحة لس تا فتحة لست لست قاف را ضمة قر همزة standing فتحة قرآ نون double ضمة نون قرآن قرآن با را فتحة بر دال double فتحة دن بردا بردا ميم را كسرة مر يا فتحة يا مريا تا دبل كسرة مرية مرية همزة را كسرة إر جيم عين كسرة جع ارجع ارجع همزة را كسرة إر با فتحة با إربا تا دبل كسرة إربة إربة ميم صاد كسرة مصر را فتحة را مصر مصر قاف طا كسرة قطع را دبل كسرة رين قطر قطع قاف را كسرة قر طا ألف فتحة طا قر طا سين دبل كسرة سين قر طا سين قرطاس ميم را كسرة مر صاد ألف فتحة صا مر صا دال دبل كسرة دين مرصاد مرصاد فا كسر فر قاف فتحة ق فرقة تا دبل كسرة فرقة فرقة ميم فتحة ما نون را كسر نر منر تا فتحة منرت غاد standing فتحة غا منرتغى منرتغى
همزة را كسرة إر. حاميم فتحة حم. ارحم ارحم. همزة را كسرة إر. تاب فتحة تب. ارتب. تاميم ضمتم. ارتبتم ارتبتم. همزة نون فتحة أن. ذال را كسرة ذر. أنذر أنذر. خايا فتحة خي. را دبل ضمة رن. خير خير. فا صاد فتحة فصل. با را كسرة بر. فاصبر فاصبر. صاد با فتحة صب. را دبل فتحة رن. صبرا صبرا. يا فتحة يا. سين يا كسرة سي. يسي. را دبل ضمة رن. يسير يسير. غين لام ضمة غل. با دبل فتحة بن. غلبا غلبا. فا صاد فتحة فصل. لام دبل ضمة لن. فصل فصل. قاف دال فتحة قد. حا دبل فتحة حن. قدحا قدحا. قاف ضاد فتحة قض. با دبل فتحة بن. قضبا قضبا. كاف همزة فتحة ك. سين دبل فتحة سن. كأسا كأسا. كاف دال فتحة كد. حا دبل فتحة حن. كدحا كدحا. يا غين وما يغ. نون يا كسرني. يغني يغني. لام غين فتحة لغ. واو دبل فتحة ون. لغوا لغوا. ميم سين كسرة مس. كاف دبل ضمة كن. مسك مسك. نون خا فتحة نخ. لام دبل فتحة لن. نخلا نخلا. نون شين فتحة نش. طا دبل فتحة طن. نشطا نشطا. نون فا فتحة نف. سين دبل كسرة سن. نفس نفس. نون قاف فتحة نق. عين دبل فتحة عن. نقعا نقعا. ياسين وما يس. را دبل فتحة رن. يسرا يسرا. همزة با فتحة أب. قاف standing فتحة قا. أبقى أبقى. عين دال فتحة عد. نون دبل كسرة نن. عدن عدن. عين شين فتحة عش. را دبل كسرة رن. عشر عشر. يا خا فتحة يخ. شين standing فتحة شا. يخشى يخشى. ياسين فتحة يس. عين standing فتحة ع. يسعى
يسعى يا تا فتح يت لام واو ضم لو يتلو يتلو يا دال فتح يد عين واو ضم عو يدعو يدعو تا جيم فتح تج را يا كسر ري تجري تجري يا ها فتح يه دال يا كسر دي يهدي يهدي همزة لام فتح ال قاف تا فتح قد القد القد همزة ميم فتح أم ها لام كسر هل أمهل أمهل همزة قاف كسر إق را همزة فتح را اقرأ اقرأ فا فتح فر غين با فتح غب فرغب فرغب فانون فتح فن صاد با فتح صب فانصب فانصب واو نون فتح ون حارا فتح حر وانحر وانحر يا خا فتح يخ را ضمر يخرو جيم ضمج يخرج يخرج يا شين فتح يش را فتح را يشرى با ضمب يشرب يشرب يا حا فتح يح سين فتح س يحس با ضمب يحسب يحسب يا شين فتح يش ها فتحها يشهى دال ضمد يشهد يشهد تارا فتح تر ها فتحها ترها قاف ضمق ترهق ترهق ميم نون كسر من ها ألف فتحها منها دال دبل كسر دين من هاد من هاد ميم نون كسر من عين فتحة من ع لام فتحة من على قاف دبل كسر قن من علق من علق همزة نون فتحة أن عين ميم فتحة عم أنعم تا فتحة أنعمت أنعمت ميم نون فتحة من همزة standing فتحة آ من آ ميم فتحة ما من آم نون فتحنا من آمن من آمن ميم نون كسر من خا كسر خي من خي لام ألف فتحة لا من خلا فا دبل كسر فين من خلاف من خلاف همزة لام فتحة ال ها فتحها الها ميم فتحة ما الهم الهم همزة نون فتحة أن شين فتحة ش أنش را فتحة را أنشر
أنشر. همزة نون فتحة أن، قاف فتحة ق، أنق. ضاد فتحة ض، أنقض، أنقض. دال ميم فتحة دم، دال فتحة د، دمد. ميم فتحة م، دمدم، دمدم. عين سين فتحة عس، عين فتحة ع، عسع. سين فتحة س، عسعس، عسعس. همزة عين فتحة أع، با ضمة بو، أعبو. دال ضمة دو، أعبد، أعبد. نون عين فتحة نع، با ضمة بو، نعبو. دال ضمة دو، نعبد، نعبد. تا عين فتحة تع، را كسرة ري، تعري. فا ضمة فو، تعرف، تعرف. همزة قاف ضمة أق، سين كسرة سي، أقسي. ميم ضمة مو، أقسم، أقسم. يا با ضمة يب، دال كسرة دي، يبدي. همزة ضمة أو، يبدئ، يبدئ. دال نون ضمة دن، يا ألف فتحة يا، دنيا، دنيا. قاف نون كسرة قن، واو ألف فتحة وا، قنوا. نون دبل ضمة نون، قنوان، قنوان. صاد نون كسرة صن، واو ألف فتحة وا، صنوا. نون دبل ضمة نون، صنوان، صنوان. با نون ضمة بن، يا ألف فتحة يا، بنيا. نون دبل ضمة نون، بنيان، بنيان. حا ضمة حو، شين كسرة شي، حشي. را تا فتحة رت، حشيرت، حشيرت. سين ضمة سو، قا كسرة طي، سطي. حاتا فتحة حت، سطيحت، سطيحت. كاف ضمة كو، شين كسرة شي، كوشي. طاتا فتحة قط، كوشيطت، كوشيطت. نون ضمة نو، شين كسرة شي، نشي. راتا فتحة رت، نشيرت، نشيرت. بالام فتحة بل، را ألف فتحة را، بل، را. نون فتحنا، بل، ران، بل، ران. همزة فتحة أ، ثارا فتحة ثر، أثر. نون فتحنا، أثرنا، أثرن. واو فتحة و، سين قا فتحة سطر، وسطر. نون فتحنا، وسطنا، وسطن. فا فتحة ف، را غين فتحة رغ، فرغ. تا فتحة فرغت، فرغت. تا همزة فتحة تا واو ضمة تأتو. نون فتحنا،
तून तून। यासीन ضمة युस, قاف वाव فتحة قو युस्क़ौ, नून فتحنا युस्क़ौन युस्क़ौन। या फा فتحة यफ, عين فتحة ع यफ़अ, लाम वाव ضمة लू यफ़अलू, नून فتحنا यफ़अलून यफ़अलून। या आइन फ़तहा या, मीम फ़तहा म यअम, लाम वाव ضمة लू यअमलू, नून फ़तहना यअमलून यअमलून। या आइन फ़तहा या, लाम फ़तहा ला यअला, मीम वाव ضمة मू यअलमू, नून फ़तहना यअलमून यअलमून। या ज़ाद फ़तहा यग़, हा फ़तहा हा यग़हा, काफ वाव ضمة कू यग़हकू, नून फ़तहना यग़हकून यग़हकून। या काफ फ़तहा यक, सीन कसरा सी यक्सी, बा वाव ضمة बू यक्सिबू, नून फ़तहना यक्सिबून यक्सिबून। या दाल फ़तहा यद, खा ضمة खु यदखु, लाम वाव ضمة लू यदखुलू, नून फ़तहना यदखुलून यदखुलून। या नून फ़तहा यन, ज़ा ضمة ज़ु यंज़ु, रा वाव ضمة रू यंज़ुरू, नून फ़तहना यंज़ुरून यंज़ुरून। रा हमज़ा फ़तहा रा, या कसरा ये रअय रअय, मीम नून फ़तहा मन, रा अलिफ फ़तहा रा मन रा, क़ाफ डबल कसरा क़िन मन राक़िन मन राक़। हमज़ा नून फ़तहा अन, ज़ाल रा फ़तहा ज़र अनज़र, नून अलिफ फ़तहना अनज़रना अनज़रना। हमज़ा नून फ़तहा अन, ज़ालाम फ़तहा ज़ल अनज़ल, नून अलिफ फ़तहना अनज़लना अनज़लना। खा फ़तहा ख़ा, लाम क़ाफ फ़तहा लक़ ख़लक़, नून अलिफ फ़तहना ख़लक़ना ख़लक़ना। रा फ़तहा रा, फ़ा आइन फ़तहा फ़अ रफ़अ, नून अलिफ फ़तहना रफ़अना रफ़अना। वाव फ़तहा व, ज़ाद आइन फ़तहा ज़अ वज़अ, नून अलिफ फ़तहना वज़अना वज़अना, नून क़ा ضمة नुत्क़, फ़ा फ़तहा फ़ नुत्क़फ़, ता डबल कसरा तिन नुत्क़फ़तिन नुत्क़फ़ह। आइन बा कसरा इब,
را فتحة را عبرة تا دبل فتحة عبرة عبرة زا جيم فتحة زج را فتحة را زجرة تا دبل ضمة زجرة زجرة تا ذال فتحة تذ كاف كسركي تذكي را فتحة را تذكيرة تا دبل ضمة تذكيرة تذكيرة ميم سين ضمة مس فا كسرة في مسفي را فتحة را مسفرة تا دبل ضمة مسفرة مسفرة ميم همزة ضمة مؤ صاد فتحة صا مؤصى دال فتحة دا مؤصدة تا دبل ضمة مؤصدة مؤصدة ميم ألف فتحة ما يا فتحة يا ما يا شين ألف مد فتحة شاء ما يشاء همزة ضمة ما يشاء ما يشاء همزة سين كسرة إس تا فتحة استا طاع عين فتحة طاع استطاع تا ضمة استطعت استطعت شين ها فتحة شه را دبل كسرة رين شهر شهر فا جيم فتحة فج را دبل كسرة رين فجر فجر قاف دال فتحة قد را دبل كسرة رين قدر قدر زا فتحة زا كاف standing فتحة كا زكا تا دبل فتحة زكاة زكاة صاد فتحة صا لام standing فتحة لا صلاة تا دبل فتحة صلاة صلاة با ألف فتحة با لام كسرة لي بالي غين كسرة غي بالغي ها standing كسرة هي بالغه بالغه ميم ميم فتحة مم نون واو ضمة نو ممنو نون دبل كسرة نين ممنون ممنون ميم حا فتحة مح فا واو ضمة فو محفو ظا دبل كسرة ظن محفوظ محفوظ نون كسراني سين ألف مد فتحة سا نساء همزة دبل فتحة أن نساء نساء طا ضمة واو دبل فتحة ون طوا طوا ميم سين فتحة مس را واو ضمرو مسرو را دبل فتحة رن مسرورا مسرورا ميم ألف مد فتحة ما همزة دبل كسرة إن ماء ماء
हमज़ा बा फ़तहा अब, वाव अलिफ फ़तहा वा, अब वा, बा डबल फ़तहा बन, अब वा बन, अब वा बा। मीम जीम फ़तहा मज, रा स्टैंडिंग कसरा रे, मजरे, इट्स रा इमाला। हा अलिफ फ़तहा हा, मजरे हा, मजरे हा। हमज़ा जा फ़तहा अज, वाव अलिफ फ़तहा वा, अज़वा, जीम डबल फ़तहा जन, अज़वाजन, अज़वाजा। हमज़ा शीन फ़तहा अश, ता अलिफ फ़तहा ता, अश्ता, ता डबल फ़तहा तन, अश्तातन, अश्ताता। हमज़ा क़ा कसरा इक़, आइन अलिफ फ़तहा आ, इक़आ, मीम डबल ज़म्मा मुन, इत्आमुन, इत्आम। हमज़ा आइन फ़तहा अ, नून अलिफ फ़तहा ना, अअना, बा डबल फ़तहा बन, अअनाबन, अअनाबा। हमज़ा फ़ा फ़तहा अफ, वाव अलिफ फ़तहा वा, अफ़वा, जीम डबल फ़तहा जन, अफ़वाजन, अफ़वाजा। हमज़ा लाम फ़तहा अल, फ़ा अलिफ फ़तहा फ़ा, अल्फ़ा, फ़ा डबल फ़तहा फ़न, अल्फ़ाफ़न, अल्फ़ाफ़ा। क़ाफ़ रा ज़म्मा क़ुर, हमज़ा स्टैंडिंग फ़तहा आ, क़ुरआ, नून डबल फ़तहा नन, क़ुरआनन, क़ुरआना। हमज़ा लाम फ़तहा अल, हामीम फ़तहा हम, अलहम, दाल ज़म्मा दु, अलहम्दु, अलहम्द। हमज़ा हा कसरा इह, दाल कसरा दी, इहदी, नून अलिफ फ़तहा ना, इहदीना, इहदीना। वाव लाम फ़तहा वल, फ़ाता फ़तहा फ़त, वलफ़त, हा ज़म्मा हु, वलफ़तहु, वलफ़तह। वाव लाम फ़तहा वल, आइन स्वाद फ़तहा अस, वलअस, रा कसरा री, वलअस्री, वलअस्र। मीम कसरा मी, नून लाम फ़तहा नल, मिनल, मीम आइन ज़म्मा मुअ, मिनल मुअ, स्वाद कसरा सी, मिनल मुअसी, रा स्टैंडिंग फ़तहा रा, मिनल मुअसिरा, ता कसरती, मिनल मुअसिराती, मिनल मुअसिरात। मीम फ़तहा मा, आइन लाम फ़तहा अल, मअल, आइन सीन ज़म्मा उस, मअल उस, रा कसरा री, मअल उसरी, मअल उसर। मीम लाम फ़तहा मल, क़ाफ़ अलिफ फ़तहा क़ा, मलक़ा, रा कसरा री, मलक़ारी, आइन फ़तहा आ, मलक़ारिअ, ता ज़म्मतु, मलक़ारिअतु, मलक़ारिअह। वाव फ़तहा वा, हमज़ा कसरा ई, वई, ज़ाल लाम फ़तहा ज़ल,
وإذا ميم واو فتحة مو وإذا المو همزة standing ضمة وإذا الموء دال فتحة دا وإذا الموءودة تا ضمة وإذا الموءودة وإذا الموءودة يا نون فتحة ين ظا ضمة ينظو را لام ضمر ينظر ميم را فتحة مر ينظر المر همزة ضماء ينظر المرء ينظر المرء كاف لام فتحة كل فا فتحة فا كالفا را ألف فتحة را كالفرا شين لام كسرة شل كالفراشل ميم با فتحة مب كالفراش المب ثا واو ضمة ثو كالفراش المبثو ثا كسرة ثي كالفراش المبثوث كالفراش المبثوث كاف لام فتحة كل عين ها كسرة عه كالعه نون لام كسرة نل كالعهنل ميم نون فتحة من كالعهنل من فا واو ضمة فو كالعهنل منفو شين كسرة شي كالعهن المنفوش كالعهن المنفوش لام يا فتحة لي لام فتحة ل ليلة تا لام ضمة ليلة قاف دال فتحة قد ليلة القدر را كسر ليلة القدر ليلة القدر همزة خا فتحة أخ را فتحة را أخر جيم فتحة ج أخرج تا لام كسرة أخرجت همزة را فتحة أر أخرجت الأر غا ضمر أخرجت الأرض أخرجت الأرض ميم نون كسرة من همزة ها فتحة أه من لام لام كسرة لل من أهل كاف كسرة كي من أهل الكي تا ألف فتحة تا من أهل الكتاب با كسرة بي من أهل الكتاب من أهل الكتاب عين نون كسرة عين دال فتحة دا عند ذال لام كسرة ذل عند ذل عين را فتحة عر عند ذي العر شين كسرة شي عند ذي العرش عند ذي العرش يا ميم فتحة يم نون فتحة يمنع عين واو ضمعو يمنعو نون لام فتحة نل يمنعون ميم ألف فتحة ما يمنعون الماء عين واو ضمعو يمنعون الماء نون فتحة يمنعون الماعون يمنعون الماعون واو فتحة و ها ضمه وهو واو لام فتحة وال وهو
غين فتحة غ وهو الغ فا واو ضم فو وهو الغفو را لام ضم رل وهو الغفور واو فتحة و وهو الغفور الو دال واو ضم دو وهو الغفور الودو دال ضم دو وهو الغفور الودود وهو الغفور الودود ذال لام ضم ذل عين را فتح عر ذو العر شين لام كسر شل ذو العرش ميم فتح ما ذو العرش الما جيم يا كسر جي ذو العرش المجي دال ضمد ذو العرش المجيد ذو العرش المجيد لام فتح ل قاف دال فتح قد لقد خا فتح خ لقد خ لام قاف فتح لق لقد خلق نون لام فتح نل لقد خلقنا همزة نون كسر إن لقد خلقنا الإن سين ألف فتح سا لقد خلقنا الإنسان نون فتحنا لقد خلقنا الإنسان فا يا مد كسر في لقد خلقنا الإنسان في همزة حا فتح أح لقد خلقنا الإنسان في أح سين فتح س لقد خلقنا الإنسان في أحسن نون كسرني لقد خلقنا الإنسان في أحسن تا قاف فتح تق لقد خلقنا الإنسان في أحسن تق واو يا كسر في لقد خلقنا الإنسان في أحسن تقوي ميم دبل كسر من لقد خلقنا الإنسان في أحسن تقويم لقد خلقنا الإنسان في أحسن تقويم همزة عين فتح أع طايا فتح طي أعطي نون standing فتحنا أعطينا كاف لام فتح كل أعطيناك كاف واو فتح كو أعطيناك الكو ثا فتح ث أعطيناك الكوثر را فتح را أعطيناك الكوثر أعطيناك الكوثر همزة لام مد standing فتح آل بيشل همزة لام مد standing فتح آل همزة standing فتح آل نون فتحنا الآن الآن. This was lesson number 12. Until next lesson, Assalamu alaikum.